بولی رہیا، قاسم نا ماموں ہاں۔ جس ویلے میں اتھے آیا، خیر ہوئے نے موقع، آواز سنی کے اساں آئے ہاں۔ جسلے میں آیا اتھے، اس ویلے قاسم سی اپر، کوئی چیز نہیں سی اس نے کول، اساں نہیں تکی۔ ایس ایچ او آیا کالگڑھ آلا، اس اسی آواز دتی، "تو ماڑا بھرا ہے۔" قاسم تھلے آئی گیا۔ قاسم آخیا، "تو بھرا ہے ماڑا، تو ہی، میں آئی جانا۔" او آیا تھلے ہتھوں، اے خون لگے آ لگے۔ ہتھوں نہ ڈالے ہی بایا۔ ڈالے بائی کے مڑی قاسم آخیا، "بھائی، می افسوس ہے بالی اپر۔" بالی فائر کیتا، "تساں ماری جانے، می کوئی افسوس نہیں سی۔" بالی مارے نے۔ انہاں آخیا، "جی بالی کونی۔" جسلے ڈالے ہی بایا نے ہتھا ڈالا کھلتیا سی، او اتھوں گڈی بالی موڑی ہے۔ ایک پولیس آلا سی، میں ناں نہ جاننا اس نا۔ دو مڑے ہور اس پچھے بالے سول کپڑے سن۔ ہتھا جسلے گڈی نے ڈالے نے پچھے کھلائی آ سو، قاسم یہ گل آخی آ پولیس آلے کی، "بھائی، تساں آخنے سو بالی کونی اتھے، یہ بالی کتھوں آیا گڈی، او اتھوں موڑی کے آیا اتھے، کتھوں آیا؟" ایس ایچ او آخیا، "گڈی واپس کر۔" واپس کیتی، او کھمبے کو موڑی آ سو، گڈی اتھوں کنی کے او نسی گئے نے، کوئی سمجھ نہیں لگی اگے کدھر گئے نے، دبائی کڈی آ نے۔ روٹھا میں اساں اپنی اکھیاں نال موقع تکیا۔ پہلی واری صرف جیہڑا اے کاشو گرفتار کیتا نے؟ کاشو کی۔ پھر ایس ایچ او، دوئے آئے نے، ایس پی آیا، ڈی ایس پی، ویگو ڈالے سن، چھ ست ڈالے سن، ایس ایچ او نال سی، آئے نے۔ اس ویلے میں گھر چلا گیا سا، بچیاں سن نکیاں، او ڈریاں سن۔ تے انہیں کہیا، نکے بھائیے میں بھیجیا، بھائی پولیس والے آئے نے تے تو جا تک بھائی نکیاں نے گھر۔ او آیا، اسی او اتھوں ڈالے بائی کیتا نے۔ اس نے پچھنا تے چاہینا سی نا، انہاں کہ بھائی تساں کیا طریقہ کار ہے بھائی، جان تساں کسا بھائی نا ناں کیا؟ زنفر۔ تے اس ویلے تھوڑی اساں کوئی رپورٹ نہیں اس نی۔ بھائی کتھا، کتھا نہیں، تھانے آ، انہاں غائب کیتے آ، اساں اس گلا نا کوئی رپورٹ نہیں، نہ اساں کی کسا کی ملن دتا نہیں۔ زنفر نال ہور کسی پوڑیا نے؟ زید کی۔ زید قاسم نا بھائی آ۔ جس ویلے ویگو ڈالے آئے سن، انہاں پکڑیا کھڑیا نہیں؟ انہاں پکڑی کے کھڑیا۔ تے غضنفر نا ناں تے ایف آئی آر نے کونی تے کونی۔ اسی لوڑیا نہیں کتھے ہویا؟ اساں کتھ لوڑاں جی، انہاں چائی کھڑیا، دسنے ہی کونی پے۔ غضنفر کی کتنے دیر ہوئی گئی ہے پوڑیاں پولیس؟ اے کل تقریباً پوڑیا سن اندازہ جیا 2:30 کو نا ٹائم سی، ایویں اندازہ جیا۔ میں جس ٹائم نہیں واقعہ ہونے تو بعد۔ واقعہ ہونے تو بعد جلا قاسم کی کنی گئے نے نا، جی، جی۔ اس تو بعد کوئی 20 منٹاں بعد، 30 بعد اے ویگو ڈالے آئے نے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ میں اتھوں گیا، گھر پجا تے اچانک ویگو ڈالے آئے۔ تے جیڑھا رضوان ناں نا او جانی لڑ سی، جا۔ او کتھے سی؟ او اس ویلے گھر سی، او ایس ایچ او آخیا، "تو بھرا ہے ماڑا، تہاڑے پر کوئی کیس نہیں، کوئی معاملہ نہیں، تو فیملی جائی بہو، جو مرضی ہے۔" قاسم کی آخ بھائی تھلے آئی۔ ایس ایچ او کالگڑھ والا سی یا اے؟ نہ، او کیا نام جی؟ افضل پور۔ افضل پور۔ افضل پور۔ افضل پور۔ کالگڑھ والا بعد وچ آیا، ایس ایچ او اس قاسم کی آخیا، پتہ نہیں سلام دعا آئی نے، کیا ہویا نے، می اس گلا نہیں پتہ۔ اس آخیا، "قاسم تو ماڑا بھرا ہے، تھلے آئی۔" او تھلے آئی۔ کیڑی جگہ تے کھڑی تے ہے تے ایس ایچ او قاسم پے سی؟ او تے بیکڑا کولوں اس آواز دتی۔ ٹھیک ہے۔ اندازہ بیکڑا کولوں کی ایسا اوکھا کھلتے نا، پولیس والے بھی اتھا کھلتے سے۔ تے جیڑھا قاسم تھلے آیا، اس نے کول اسلحہ ہے سی؟ کچھ ککھ نہیں سی، اساں نہیں تکیا اس نے۔ اپروں کوئی رائفل شائفل؟ اساں تکیا نہیں اپنی اکھیاں نے، ہن دوئے بندے نے کیا تسلی دے سکنے آں جی؟ میکسیمم کتنے کو فائراں نی اسی آواز آئی سی، تقریباً کتنے فائر ہوئے؟ تقریباً جی جیڑھا پہلے فائر ہوئے نے نا، وہ تقریباً پانچ تو چھ فائر نا آواز آیا، جیڑھے میں سنے نے۔ ٹھیک ہے۔ اس تو بعد پھر برسٹ ایک لگا۔ اساں جیڑھا گھر ہی ساں۔ اس تو بعد پھر اتھا بنو ہوئے نے فائر، اے نہیں پتہ بھائی کدروں آئے نے، کدروں نہیں آئے۔ اساں پھر جیڑھا اتھا آیا، اس آیا جی رضوان کی، اس آیا بھائی تو ماڑا بھائی ہے، تہاڑے پر کوئی کیس نہیں، کوئی معاملہ نہیں، کچھ ککھ نہیں۔ تو فیملی جا بو، جتھا مرضی آ بو، تو جا قاسم کی آ بھائی تھلے آئی۔